عزوز سلامتنا تقبلون نايز يوتيوب channel تعزبتي كم يتصنحون نزوان زدلنيم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركز بالوانا حبريتاتات نابيتو مستصعنو أقدموا ملقتي دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نخت كتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمكبار نايدول ملكت متواقعي ترسعون أمونغو أمريكان إيران زقات على حال كونات ملكتن مجتبى كاميني حين قتلت أبوه كفد زقات وقالن نيكربا محزات ترامب كم زعرفن كيريا إبراهيم الشعبية كام قلقال نبلزقنا من بركاخي حايش بزبل زوجاتو مجلسن كالوتن زيناتاتا لونا كساب موداتا حبيركم ناتنحوم مجتبى كاميني حين قتلت أبوه كفد مخانو قالاتيوم حدش لعلوي مرح إيران آيات ولا مجتبى كاميني حنا مفداي دم زت قتل أبو على كاميني دليت ملا حزب إيران مخانا فليتهم مجتبى كاميني دحرق قبر أبو ذهبوا ملقتي حنا نصهان هوات زقتلو جبنياتات كبر زي بلهم قتلتن حنا كنفديك قالنا أتيلهم ناستات حادثهم زتن سنسرعات قبر مرح إيران نبر تزازيم لهم إيران دحرق قتلت على كاميني أبلع الأمريكان إسرائيل زكايدتو تخطط المتقعتات نحنا مفداي سقمتات إيران دحرق قتلت على كاميني أبلع الأمريكان إسرائيل تخطاتالي نحنا مفداي متقعتات كم زوسدتي ذكر بخالق شنق إسرائيل أبقرب أوان مس أمريكان يتصد حبريتا بمكفال إيران بريزيدنت أمريكا دونالد ترامب نمقنصال حدش مدب كم زوسدت زر حبريتام زرق حمن باري ذكر نزس عيبو أنادولو بريزيدنت ترامب بمحبراو ميديا قصو أبيلو إيران كتقتلو انتفتينا بأشحاد زغطرو مسائلات ناب إيران كم زتنكوس آتنكيغو كبلت أبتيبو نيريم تهران واشنطنن أب كل جنبارات زكاير زولو تتصابوتات بقولت أفدو كبل أبلع إيران زنبر قد حيل بحر أمريكا كل علن متصاب بحر مزداق ما يخفت زتوع سمم عون فريمان نيرانين يخون مبر بسنك متقعتي أبلع متصاب بحر مزحلفان قدوين مرخب أما جو كلت يوم وقنات زكاير زولو مليسوم إنها قد دي خير كم زولو يفلتم أب تركي أب استخيد آخبا ودب وعل سامين أتلانتيك نيتوم استساتف بريزيدنت ترامب مس إيران استقبر سمم عمكراس تخصي كم استزازم مقلات وني زكرم أزد حر مخانو أمريكا أبلع إيران حدش متقعت كافيتا كم زلاون تقليص لهم إيران أبلع بمتصاب حرمز تحلف زنبرت مركب دحرز فصمتو متقعتي أمريكا أبلع إيران حدش مع بلاو متقعت كم جمرت قليص علم اسلامو حلوا ثوره إيران بوغنو كساب توساق ملكتا زوهب نتمسمر ماي كم زعصون ورار أمريكا كبيد ورار أمريكا كبيد ملاش كم زهبن أتنقيقلهم متقعت أمريكا سعيبو أو وشت ساعات اسلامو حلوا ثوره إيران أبيردان سركب مدبر أمريكا كم زهرم كقلص انقالهم حبرات إمارات عرب قطر كويت بحرين كلن كاب إيران زتونجفو مسائلاتن سب ألبو نفرتن ملاشي بالوان اسلامو حلوا ثوره إيران أمتصاب حرموز بانديرا قبرص التنبلبل أبز نبرت مركب بقلت متقعت دحر مفتامو ما خلا إذا أمريكا سينتكم أبز سومن ثالثي زوريا متقعت كم جمرا فليتيوم وسيخون MBGFS جالاكسي بزبل اتتوع مركب أب كفل موتر بز تفتر الرؤي قدعات قعزاء كتكسل كم زيك آلت بمقلاز حدث بلاو أبال تامركب دهايو كم زت أف أحبيريم متقعت أمريكا ناي مسائلات سب ألبو نفرتن بوتاتات نايمر رخب مرباباتن نايقما قم بحر مكتتال بوتاتات زت تقلل 140 وتدراو علامات إيران كم زوقعونا ملكيت لهم سرحيتات نقد بحر عباي بريطانيا سرحتنيات اتا مركب ابني هوت ادحن جالباتات كم زتساغرو كابوت تدراو سبب مزحبريتا كم زرخبون قليص لهم سينتكم اب اكس اب زكافلو مغلصي إيران أقديمة أبلع لنقدوان مرخب بزفتمتو متقعتي تحتاتي تدحر مخانو نتناي مردد أسم معنى مخبار كالع دل تواهيبيو انت خونقن مليسا فشيلا يبلم اتمجلت منستر مكلخال أمريكا بيتيكساتون زكافل خوينو نسوهم بوغانو إيران دخم مرجع جيران حج واقع تركب على كبلي تحفهم اسلامو حلوا ثورة إيران أمريكا أبدوا وجما جنب بحري نزركبوا بركز بولو مدبرات جما جنب بحرن جنب بتاعت تيليكومنيكيشن إلى ما كم زجبري قليتهم كم جبر مرسدما إيران قدما معرف حنا مفداي أبيردانوس أبزركب مدبر أير لو الحسن متقعت زتقال لمخان بمقلات ما خلت إزاز قطر النايت مدبرن هنجرات سب الونفرتي كيوناين كام زعنوت ونقاليت علم أقدموا له مسنبت منقستاو مع خنزينا إيران أبزي تفقد مسمر كتقوعز أبز فتنت مركب بمسائلات دحر مهراما كساب توسخ ملك تازواب متأبو حرموز كام زعات وتقاليت أنيرا تدقاقا ممرحيتات أشش بمبال بناي متنقاطات تخص تهاريما دو إلى يبل اتي أم منقستاو مع خنزينا زيت محلال فمقلتي توسخ زخوني يخون أمريكا التفنوة متقعتي بخبدات ملاش كام زوهابون أبتو زوازر كبا حدش مدبرات إلى ما كام زخونانونا تنقيغلهم أما جمرتانا يزسومن
ሰለስተ ንግዳውያን ታንከራት ብማያት ኦማን ኣቢለን በአሜሪካ ዝመኸረቶ መስመር ክሰግራ ኣብ ዝፈተናሉ እዋን መጥቃዕቲ በፂሕወን እዩ። ኢራን ብተደጋጋሚ እቱ ውሑስ መስመር ብማያታ ዝሓልፍ ፍሉይ መስመር ምዃኑ ገሊጻ እያ። እዚ ፍጻመ ካብ ኣሜሪካ ተኸታታሊ መጥቃዕታት ከም ዘስዓበን 17 ሰባት ከም ዝሞቱን 115 ድማ ከም ዝቆሰሉን ሰበስልጣን ኢራን ገሊጾም ኣለዉ። ኢራን ድማ ኣብ ወሽመጥ ዓረብ ኣብ ልዕሊ መራቅ ሸርክቲ ኣሜሪካ መጥቃዕቲ ብምፍጻምያ ምላሽ እናሃበት ትርከብ ዘላ። እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን IRGC ኣብ ቀጠር ኣብ ዝርከብ መደበር ሓይሊ ኣየር አልኡደይድ ብባሊስቲክ ሚሳኤላት እውን መጥቃዕቲ ከም ዝፈጸመ ኣፍሊጡ ዘሎ። እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ቀጠር ዝርከብ መደበር ኣየር አልኡደይድ ወታደራዊ ማዕስከር ኣሜሪካ ዝኾነ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ኣፍሊጡሎም። እቲ መጥቃዕቲ ኣብቲ ስትራቴጂካዊ ወታደራዊ ትካል ንዝርከቡ ወሰንቲ ትሕቲ ቅርጽታት ዒላማ ከም ዝገበረ እውን ይገልጽ። ብመሰረት መግለጺ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ተመሳሳሊ ሃንደበታዊ መጥቃዕቲ ሚሳኤል ማእኸል ጽገና ነፈርቲ ኣብቲ ማዓስከር ዝርከብ ናይ ትእዛዝ ምቁጽጻር መሳለጥያን ከቢድ ጉድኣት ከም ዝበጽሖም ኣነጺሩሎም። በኣንጻሩ ሚኒስትሪ ምክልኻል ቀጠር ኣብ ዘውፅኦ መግለጺ ስርዓት ምክልኻል ኣየር እታ ሃገር ነቲ ኣብ ልዕሊ መሬት ቀጠር ዝተፈጸመ መጥቃዕቲ ሚሳኤል ከፈሽሎ ከም ዝኽኣል ኣፍሊጡሎም። ይኹን እምበር መንግስታዊ ማዕኸን ዜና ኢራን እቲ መጥቃዕቲ ዕውት ምንባርየን እናሓበራ ዝርከባ ዘለዋ። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ናይ ቀረባ መሓዛት ትራምፕ ዝነበረ ሴኔተር ሊንዚ ግርሃም ብዘጋጠሞ ሓፂርን ሃንደበታውን ሕማም ዓሪፉ። ቤት ጽሕፈቱ ኣብ ዘውፅኦ መግለጺ ሪፐብሊካን ሴኔተር ሊንዚ ግርሃም ብዘጋጠሞ ሓፂርን ሃንደበታውን ሕማም ትማሊ ቀዳም ምሸት ኣብ መበል 71 ዓመቱ ከም ዝዓረፈ ገሊጹ። ኣብ 2002 ናብ ሰኔት ዝተመርጸ እዚ ፖለቲከኛ ደቡብ ካሮላይና ሓደ ካብቶም ኣብ ፖሊሲ ወጻኢ ጽልዋ ዘለዎም ድምጽታት ዋሽንግተን እዩ ነይሩ። ሴኔተር ሊንዚ ግርሃም ብዓርቢ ምስ ፕሬዚዳንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ እውን ተራኺቡ ነይሩ። ቅድሚ መገሽኡ ግን ዝኾነ ዝፍለጥ ናይ ጥዕና ስክፍታ ኣይነበረን። ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ግርሃም ሓቀኛ ኣሜሪካዊ ሓርበኛ ምዃኑ ገሊጹ። ግርሃም ኣብ ወንበር ኮሚቴ ባጀት ሴኔት ኮይኑውን ከም ዘገልገለ ዝፍለጥ እዩ። ፕሬዚዳንት ቮሎዲሚር ዘለንስኪ እውን ብዜና ሞት እቲ ሴኔተር ኣዝዩ ከም ዝሓዘነ ገሊጹ ይርከባሎም። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ኣፈ ጉባኤ ቤት ምክሪ ፌደሬሽን ነበር ኬርያ ኢብራሂም ንሻዕብያ ካብ ምግልጋል ንብልጽግና መንበርካ ኺሕሸኒ ክትብል ገሊጻ። ኣፈ ጉባኤ ቤት ምክሪ ፌደሬሽን ነበር ኬርያ ኢብራሂም ካብ ባርያ ህግደፍ ምዃን ባርያ ብልጽግና ምዃን ይሓይሽ ክትብል ተሰሚዓላ። ኬርያ ምስ ፋና ቴሌቪዥን ኣብ ዝገበረቶ ቃለ መሕትት ንትግራይ ተቆጻጺሩ ዝርከብ ብዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ዝምራሕ ሕወሓት ህዝቢ ትግራይ ንሻዕብያ ኣረኪቡ ክትብል እውን ከሲሳላ። ኬርያ ናይ ቀዳም ጉዳይ ኣባኣ ሕወሓት ንትግራይ ከጥፍእ ምስ ደሊ ሻዕብያ ከም ልኡኽ ኮይኑ የገልግላሎ ክትብል ከሲሳላ። ሕወሓት ንብልጽግና ከንበርከኽ የብልናን ብዝብል ካብ ንብልጽግና ንሻዕብያ መንበርከኽ ይሕሸኒ ክብል መሪጹሎ ክትብል እውን ገሊጻ ትርከባላ። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ስነ ስርዓት ምረቓ መበሳሳ 8 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣባላቱ ናይ 10 ክፍለ ኣካዳሚያዊ ትምህርቲ ምስ ፖለቲካዊ ወታደራዊ ስልጠና ብዓወት ከም ዝተዛዘመ ተገሊጹ። ኣብቲ ስነ ስርዓት ምረቓ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ሚኒስትራት ላዕለዎት ሓለፍቲ መንግስትን ህዝባዊ ግንባርን ሰራሕተኛታት ማእኸል ስልጠናን ከምኡውን ዕድማት ኣጋይሽ ተረኺቦም ነይሮም። ኣብቲ ስነ ስርዓት ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ቀንዲ መደረኡ ንተምሃሮን ወለዶምን ከምኡውን ሰራሕተኛታት ትማእኸል እንኳ ሓጎሰኩም ብምባል እቶም ተመረቕቲ ውፅኢት ፈተናኦም ብዘይግድስ ብመሃዚ ተበግሶታት ኣካዳሚያዊ ትምህርቶም ክቕጽሉ ተሓሳሲቡ። ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ እቶም ተመረቕቲ ንውልቃዊ ምዕባለኦም ንገስጋስ ጽቡቕ ህይወት ሕብረተሰቦምን ሃገሮምን ክገብርዎ ዝኽእሉ ልዑል ኣበርክቶን ተበግሶን ኣብ ልዕሊኦም ዘቐምጡ ሓላፍነት ክርድኡን ጸዊዕሎም። ብተወሳኺ ወለዲ ስድራ ቤታት ብፍላይ ድማ ሚኒስትሪ ትምህርቲ ኣብ መጻኢ ትምህርታዊ ሞያኦም ስሩዕ ክትትል ከካይድውን ጸዊዑ ይርከባሎም። እምበር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ንዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።